زي دمت بوليس إيرترايوس حكينا هناكس إلى الوادس بالبوليس سلام غصفين حكينا هناكس إلى الوادس بالبوليس دمت بوليس إيرترا بهزبا وركبات بوليس إيرترا وتر سنبات كاب ساعات 10 كسب 10 فرقان كلمة قدري يقرب كوينو سولس مشات ساعة شمونته أبريديو زارا زدقم مدبيو بريليان ساتلايتن مدبات دمت بوليس إيرتران مكتال مسانا حبيركم زلهم سمعتنا كميك أنيكم سمناو نقرب مدباتنا ساعات أخيلو تحساتنا ناخم نخنبلو عم مسمر قريبنا لنا نزعلت مدبات أموهات مسخم سنح موسى كيداني بزينا بوليس كم فيلم زخبركن سلامن تعنا نتمنى زينا بوليس زنبولكم إرمياس أصفا نابزرزرو وديغوز ترخب جنزب نام مدبر بوليس تركيبو بعلت 10 حملة كلتشحن 20 حدن ساعة 10 قرم قطري أفيد كراي أبايتي مأكل كتما وديغوز ترخبه 3400 ناقفة بجبرت سناي نام مدبر بوليس تحت عدمه خمس تركبه كابتي بوتا زرخبني حبريتا رديوم بمسرتي حبريتا اتنز سناي تبوغسو زوسدا تمهارو 10 كفلي زغونا ابنتاوين دق انستيو يوسان داويت فقادو ادما 15 ادراشا 4 اسمرا ناومي هايله ارعيا ادما 15 ادراشا اخريا كومو دما ميلكا سمره معشو ادما 16 نباريت مونوبولي خوينن بزي تتقصعلت نتغنزب كم زركبو تفليتلهم بوليس زوا ماكل موداتا زيدهم كالو ገንዘብ ይሁን ንብረት ካልኦት ዜጋታት ናብ ወነንቱ ናይ ምምላስ ባህሊ ሓደ ካብ ዝሕብን ክብርታት ሕብረተሰብና ምዃኑ ብምጥቃስ ህዝቢ ነዚ ሰናይ ተግባር ክስዕቦ ተላቢዩ ናረከብት ድማ ስለቲ ዝፈጸመኦ ዝሕብን ተግባር ብስሙን ብስም ፖሊስ ኤርትራን ዘሎ ምስጋናን ኣኽብሮትን ገሊጹ ከታልል ዝጸንሐ ጥርጥር ተታሒዙ ኣብ ዝሰርሐሉ ትካል ንሰባት ከታልል ዝጸንሐ ኤፍሬም ኣሰፋው ምስግና ዝተባህለ ጥርጥር ኣብ ትሕቲ ቀይዲ መደበር ፖሊስ ደቂ ኣምሓራ ከም ዝኣተወ ተሓቢሩ እዚ ኣብ ምክልኻል ብቑልን ዘራእትን ንቑጣ ኩርባርያ ተመዲቡ ክሰርሕ ዝጸንሐ ኣባል ሚኒስትር ሕርሻ ጨንፈር ንኡዞባ ደቂ ኣምሓራ ሓላፍነት ስርሑ ብምዝንጋዕ ንዝተፈላለዩ ሰባት ከታልል ከም ዝጸንሐ እዩ እቲ መደበር ዝገልጽ ጥርጥር ኣብ ወርሒ ግንቦት 2021 ሚኒስትር ሕርሻ ሙሩጽ ዘርኢ ስርናይ ቀሪቡ ስለዘሎ ከፊልኩም ክትወስዱ ትኽእሉ ኢኹም ብምባል ካብ 14 ሓረስቶት 16885 ናቕፋ ድሕሪ ምቕባሉ እቲ ዘርኢ ከይተዋሃቦም ግዜ ዘርኢ ስለ ዝሓለፈ ናብ ሚኒስትር ሕርሻ ንኡዞባ ብምኻድ ጥርዓኖም ድሕሪ ምቕራብ እቲ ጉዳይ ክፍለጥ ከም ዝኸኣለ ተገሊጹ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ንኡዞባ ኣብ ዝሃቦ ሓበሬታ ካብቲ ንቑጣ ዝኾነ ጠለብ ከም ዘይመጾም ድሕሪ ምግላጽ እቲ ጉዳይ ክጻረየሎም ብ13 ሓምለ 2021 ናብቲ መደበር ድሕሪ ምምልካት ፖሊስ ብወገኖም ነቲ ኩነታት ንምጽራይ ንጥርጥር ኣብ ትሕቲ ቀይዲ ክእትውዎ ከም ዝኽኣሉ ኣረድዮም ጥርጥር ድሕሪ ዝተኻየደሉ ምርመራ ቅድሚ ሕጂ ክልተ ሕሉፍ ምዝጉብ ገበናት ከም ዝነበሮን ኣብ 2011 ብስርቂ እንስሳት ተኸሲሱ ንዓመትን 6 ወርሕን ክፍረድ ከሎ ብእምነት ምጉዳል ድማ ንዓመትን 4 ወርሕን ተፈሪዱ ከም ዝነበረ ሓላፊ ምርመራ ገበን መደበር ፖሊስ ደቂ ኣምሓራ ዓይኖም ጸጋይ ገሊጹ ካብ ስድራኡ ወርቅን ንብረትን ሰረቐ ተቐይዱ ኤስሮም ሄኖክ ሃብቶም ዝተባህለ ተጠርጣሪ ካብ ዓባይን ኣሞን ወርቅን ገንዘብን ብምስራቁ ከም ዝተቐየደ ሳልሳይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ሓቢሩ ተጠርጣሪ ኤስሮም ላሜክ ተመዝገን ገብረስላሴ ዝተባህለ መኻስስቱ ንወጻኢ ዝወስደካ ሰብ ረኺበልካ ስለዘለኹ ገንዘብ ወይ ሸጥ ወርቂ ካብ ገዛኻ ኣምጽእ ከም ዝበሎን ንሱ ድማ ባህጉ ንኸስምር ካብ እንዳ ዓባይን ኣሞን ብድምር ልዕሊ 50,000 ናቕፋ ዝግመት ወርቅን ካልእ ንብረትን ድሕሪ ምስራቁ ብምትሕባር ህዝብን ምክትታል ፖሊስን ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዝውዓለ ካብ ሳልሳይ መደበር ፖሊስ ዝረኸብናይ ሓበሬታ ኣፍሊጡ ነቲ ጉዳይ ዘጻረየ መርማሪ ኪዳነ ገብረ ሚካኤል ብዛዕባ እዚ ኣብ ዝሃቦ ሓበሬታ ተኸሳሲ ብእከይ ምኽሪ ኣዕርኽቱን ደቂ ገዛውቱን ተታሊሉ ገንዘብ ንምርካብ ነቲ ስርቂ ከም ዝፈጸሞን ብወገን ኣመልከቱን ኣብ ግዜኡ ንፖሊስ ዘይምሕባርን
ጥንቋት ተሓዛ ንብረት ከም ዘይነበረን አረድዮም ካብ ተጠርጣሪ ወርቂ ብዘይ መረጋገፂ ሰነድ ዝገዝኡን ዝተሓባበሩን ቤንሁር አብዱ መሐመድ ሜላዊ የሴፍ አረጋይ ጴጥሮስ ንጉሰ ብርሃንን ኤስሮም መለስ ገብረ ወሃድን ተኸሰስቲ ኮይኖም ከም ዘለው ዝሓበረ መርማሪ ሳልሳይ መደበር ተኸሰስቲ ተመሳሳሊ ምዝጉብ ገበናት ዘለዎም ምዃኖም ገሊጹ በዛ አጋጣሚ ፖሊስ ዞባ ማእከል ወለዲ ዘይናትካ ንብረትን ገንዘብን ምስራቅ ሓጢያትን ብሕጊ ዘቕጽዕን ምዃኑ ንደቆም ክምዕዱ ከም ዘለዎም ብምዝኻር ንብረቶምን ገንዘቦምን ብግቡእ ክቋጻጸሩ ተላቢዮም ዝስዕብ ዜና ፖሊስ ወፃ ሃገራትዩ ምክትታልኩም ቀጽሉ ኣብዚ ሕጋዊ ዝውውር ዶላር ሆንግ ኮንግ ዝተሳተፉ 24 ሰባት ተታሒዞም بحد جل جبن توديبو 10 أوارح حبز وسده 27 مليون دولار هونغ كونغ زغمت زي حقاوي زور ገንዘብ ዝተሳተፉ 24 ሰባት بوليس كم تتحزو معكنات زينا قديصهم እቶም 23 ፊሊፒናውያንን ሓደ ኢንዶኔዥያውን ዝኾኑ 24 ጥርጡራት ነዚ ብሸፈት ከም ዝተወስደ ዝግለጽ ዘሎ ዝሕጋዊ ገንዘብ ኣብቲ ጉጅለ ገበን ከም ዝኣቱ ንምግባር ብውሕዱ 35 ሕሳባት ባንኪዮም ከፊቶም ነይሮም ኣማስያዚ ናይ ለቃሕ ካርድታቶምን ፓስወርዶምን ብምሃብ ዝገብሮ ዝነበሩ ምትሕባር ድማ ካብቲ ጉጅለ ብዙሕ ዘይተነጸረ ናይ ገንዘብ መቆሽሽ ክቕበሉ ምጽንሖም ይዝፍለጥ ፖሊስ زاگیت بزایکازم ستوسو 24 تحابرتی انتلای هندستی نایتی گبناو تگبار زخونو سلسته نایجراویانن کلته فیلیپیناویانن زلوهم امونگو نا 24 كسب 41 عامت عدم زركبو 24 سباتون ابتحت غيدي اتيمم اللهم بوليس بتينة الجبناو مربب نمبتقاس زكايدو سرحيت ابرس زي كلت صنحه زياده 330 شح دولار هونغ كونغن لعلي 100 كارتات لقحن كحز خلو ابتم حسابات بنك اتي زرهبو 1.5 مليون دولارون كم زدسكل جيروميوم اتم نزي كله كغبرو صنحو ابالات غوجل جبن كاب حبرات منغستات امريكا اوروبان دوواوي مبراق اسيان زموصو موياوين مسيلوم بمقرابيم نتوم غدايات زتاللوم نيرام كم مدبر بوليس مبومالانغا دو افريقيا سرو طرطرات يغيدوم كم مدبر بوليس كتما مبومالانغا دو افريقيا استفلالي وتادراوي عدقتات سرو طرطرات ببوليس كتحازو خم زخالو حلفي بوليس تختما برغادر لونارد هلاتي افليتوم زوم دحري مسراقوم تسويروم صنحو اسماتوم زي تغلصو 6 طرطرات كاب 24 كساب 66 زعدميم كوينوم ኣብቲ ዝተኻየደሎም ምርመራ ከም ጠበናጁ ሸጓጉጥ ጠያይቲ ቦምባታትን ነቶክትን ዝርከቦም ወታደራዊ ናውቲ ምውሳዶምን ክሳብ ቅትለት ክፍጽሙ ሃቂኖም መንባሮምን እቲ ሓላፊ ፖሊስ ገሊጹ ካብዞም ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተው ጥርጡራት ብጥቆምሎም ጸንሑ ዝተፋላለዩ ጠበናጁ ሸጓጉጥን ዲጂታላዊ መፈተሽን ብኤግዚቢት ተታሒዞም ምህላውን ወሲኹ ዝሓበረ እቲ ሓላፊ መስርሕ ምርመራ ተጻይፉ ናብ ኣኽባር ሕጊ ድሕሪ ምትሕልላፉ ጉዳዮም ኣብ ቤት ፍርዲ ከተማ ሙፑማላንጋ ክረአ ምዃኑ ኣብሪሁ أموداتا برغادر لونارد هلاتي قال خبتم طرطرات هاديمون بمهلاهم نمغيادهم أبالات بوليس عتم كتالي كايدو خمزلو تغيسو نبرت تختما أم تحازم كتحاورو تلابيهم ناي موداتا زينا بوليس بزي حقاوي أقباب سبات أم السجار توافيرهم تصنحو 18 طرطرات تقيدهم بوليس رومانيا زيغاتات إيران يوردانسن سوريان زغونو زحقاوين سدتنياتات بدوبات هاجرات بالكان او اوروبا ام سغار توافيرو ناي صنحه مربباوي جوجل ابالات زخونو 18 طرطرات اب قيدي خمزه غليصو اتي بزيغاتات ግብጺ ኢራ ሶሪያን ሮማንያን ዘቆመ ገበናው ጉጅለ ካብ ቡልጋሪያን ሰርቢያን ብዝሕጋው አገባብ ሰባት ام سغار توافيرو صنح ኮይኑ ብቁጥሪ ብርክት ዝበሉ ስደተኛታት ሃገራት ማእከላይ ምብራቅ ናብ ጀርመን ام ሙስላኽ ኢድ ዝነበረዩ صبصبات كم زحبرو اتم زحقاوين سدتنياتات كاب 4000 كساب 10000 يورو نخفلو زغددو خوينوم اب عبيتي ناي نغدي مكاين تحابيوم نتي حدغنيا غعزو يسغرو منبارم دما يحبر اتي سرحيت عوت نخون مس بوليس رومانيا استحابره ود بوليس اوروبا بوغونو اتي غبناوي مربب زيكا ام سغار دك سبات امسنا سندات كونتروباندن نغدي حشن ينطف منبارو زحبر بوليس رومانيا ابتي ب29 حمله 2021 زكايدو سرحت سفرازوم ጉጅለ ምዃኖም ዝተጠርጠሩ 22 መንበር አባይቲ ኣብ ዝፈተሽሉ ዝተፋላለየ ፎኮስቲ ብረታት ምስ ሙሉ ዕጥቅታቶም ሞባይላት 5 ተሽከርከርቲ መካይንን 2200 ዩሮን ክሕዝ ከሎ 26 መደባት ዝሕጋው ጉዕዞ ከም ዘምከነን 490 ዝሕጋውያን ስደተኛታት ኣብ ትሕቲ ቁጽጽር ክውዕል ከም ዝኻለን ተፈሊጡሎ باركس زينا بوليس تزازيمولو مسترفو مدبات دمج بوليس سناي مكتال كبرات سمعتنا كم يتعنيكم كتيلو زغرب تحسن انبار كاب عملتات متيات حزب بوليسيني كخون
ኣብዚ መደብ ኣብ መጽያት ህዝብን ፖሊስን ሕታም 89 ሰፊሩ ዝርከብ ብዛዕባ ጾታዊ ርክብ ምስ ትሕቲ ዕድመ ኣተኪሩ ዝተዳለወ ጽሑፍ ዝድህስስ እዩ ኣዳላዊ ካፕቴን ሚካኤል ጸጋይ ተስፊት ገብረ ሚካኤል ካቅርበልና እዩ ካብ ዓምድታት መጽሔት ህዝብን ፖሊስን ወዲሰብ ብፍልጠትን ቴክኖሎጂን ማዕቢሉ ናብ ስልጣነ ኣብ ዝስጉመሉ ዘሎ እዋን ከም ዓመፅ ስጋዊ ርክብ ምስ ትሕቲ ዕድመ ንህፃናት ምድፋርን ካልኦት ገበናትን ብዙትር ይፍጸሙ ኣለዉ ሕሉፍ ሓሊፉ ብእኩብ መልክዕ ንጓል ኣንስተይቲ ምዕማፅ ወይ ክትዛረበሉ ዝኸብድ ንትሕቲ 12 ዓመት ዝዕድመየን ህፃናት ምዕማፅ ሳዕሪሩ ይርከብ ድሕነት ደቂ ኣንስትዮን ስድራ ቤታትን ድማ ጸገማት የጋጥመሎ ትሕቲ ዕድመ ንሰፊሕ ናይ ዕድመ ክፋላት ዝሓቁፍ ክነሱ መብዛሕትና ኣብ መንጎ 15-18 ዓመት ዝርከቡ ጥራይና ነድህብ እንተኾነ ኣብ ግርዝውና ዘይበፅሑ ህፃናት እውን ምስ ትሕቲ ዕድመዮም ዝጠቃለሉ እዚ ማለት ትሕቲ ዕድመ ዝበሃሉ እቶም ካብ 14 ክሳብ 17 ዓመት ዕድመዮም ጥራይ ዘይኮኑ ካብ 20 ክሳብ 13 ዓመት ዝዕድመዮም እውን ዘጠቃልል እዩ ስለዚ ትሕቲ ዕድመ ከከም ዕድመዮም ተኸፋፊሎም ዝግበረሎም ዓይነት ሓለዋን ክንክንን ኣብ ሕጊ ብንጹር ክሰፍር እዩ ዝግባእ ንኣብነት ንጓል 14 ወይ 15 ዝዓመፀን ንህፃን ጓል 5 ክሳብ 7 ዓመት ዝወፅዕን ሓደ ዓይነት መቕጻዕቲ ክወሃቦም ኣይግባእን እዩ ኣብ ገለ ሃገራት ካብ 13 ክሳብ 15 ዓመት ዕድመን ዘለወን ምዕማፅ ክሳብ 10 ወይ 15 ዓመት ማእሰርቲ ዘስዕብ ክኸውን ከሎ ካብ 12 ዓመት ንታሕቲ ንዝዕድመያ ዝዓመፀ ክሳብ 25 ዓመት ማእሰርቲ ይቕጻዕ ሕጊ ገበናት ዘርዚሩ መቕጻዕቲ ክምጥን ከሎ ኣፈጻጽምኡ ዓይነትን ዕድመን ናይቲ ግዳይን ካልእ ረቑሒታትን ኣብ ግምት ኣትዩ ንመቕጻዕቲ የኽብድ ወይ የፍኩስ ግዳይ ብምኽንያት ዕድሚኡ ወይ ማሕበራዊ ቦትኡ ወይ ስንክልንኡን ኣእምራዊ ጥዕንኡን ንነፍሱ ዘይከላኸልን ሓጋዝ ዝደልን ምስ ዝኸውን ኣብ ዝኾነ ዓይነት ገበን ነቲ ገበነኛ ዝለዓለ መቕጻዕቲ ይስዕቦ ዝተፈላለዩ መጽናዕትታት ከም ዝሕብርዎ ኣብ ልዕሊ ትሕቲ ዕድመ ንህፃናትን ደቂ ኣንስትዮ ዝፍጸሙ ዓመፅን ስጋዊ ርክብ ብምትላልን ዝኸበዱ ሳዕቤናት ኣለዎም እዞም ዝስዕቡ ጥዕናዊ ስነ ልቦናዊ ማሕበራውን ባህላውን ጸገማት ከም ዘጋጥሙ ድማ የመልከት ሓደ ህፃናት ትሕቲ 13 ዓመት ምስ ዝዕመፃ ነብሰ ምትሓት ነብሰ ወቐሳ ምዕፃው ሸውሃት ምብህራር ድቃስ ምስኣን ቃንዛ ኣካላት ጭንቀት ተስፋ ምቑራፅ ብዕድመ ምስ ኣኸላውን ኣብ ጥዑይ ፆታዊ ዝምድና እምነት ምጉዳል ዝኣመሰለ ሓልክታት የጋጥመን ክልተ ብዓመፅን ብምትላልን ኣብ ዝፍጸም ስጋዊ ርክብ ውሑስ መከላኸሊ ምጥቃም ስለ ዘይሕሰበሉ ንኤችኣይቪን ካልኦት ሕማማትን የቃልዕ እዚ ኣብ ኩሉ ዓይነት ዕድመ ዘጋጥም እኳ እንተኾነ ትሕቲ ዕድመን ህፃናትን ኣብ ውሑስ መከላኸሊ ፍልጠት ስለ ዘይህልወን ናይ ምልካፈን ዕድል ዝለዓለ ይኸውን ናይ ሰብነትና ሕማም ናይ ምክልኻል ብቕዓት እውን ካብ ኣብ ንኣሽቱ ኣብ እኹላት ሰባት ከም ዝልዕል ስነ ፍልጠታዊ መረዳእታታት ኣለዉ ሰለስተ ትሕቲ ዕድመ ንፆታዊ ርክብ ዝህብኦ ፍቓድ ዘይብቑዕን ንሳዕቤናት ዘየገናዝብን ስለ ዝኾነ ሕጊ ከም ቅቡል ኣይወስዶን እዩ ገለ ሃገራት ዋላ ነቲ ብፍቓድ ትሕቲ ዕድመ ዝፍጸም ርክብ ምስ ዓመፅ ይሰርዖ ኣብ ንኣሽቱ ዓመፅ ከየጋጥመና ተባሂሉ ዝግበር ጥንቃቐ ዝተሓተዩ ምስ ቁልዕነት ዝዓቢ ንኹሉ ምእማንን ናብ ኩሉ ምጽጋዕን እውን ኣሎ ኣርባዕተ ኣብ መንጎ ብዕድመ እኹላት ደቂ ተባዕትዮን ትሕቲ ዕድመ ደቂ ኣንስትዮን ናይ ቁጠባዊ ሃብቲ ስልጣንን ፍልጠትን ማዕርነት የልቦን ስለዚ ሃስያ ትሕቲ ዕድመን ህፃናትን ንምውጋድ ወይ ንምቕናስ ሕግን ሕብረተሰብን ንንኣሽቱ ናይ ምሕጋዝ ግዴታ ከም ዘለዎም ይኣምኑ ሓሙሽተ ዓመፅ ምፅራይን ምፍራድን ንመንነት ግዳያት ምስ ዘይምቅላዕ ተኣሳሲሩ ስለ ዝረአ ኣብ መስርሕ መርመራን ፍርድን የጸግም እዩ ናይ ትሕቲ ዕድመ ግዳያት መስርሕ ፍርድን መርመራን ድማ ዝያድኡ ኣጸጋሚ ይኸውን ሽዱሽተ በቲ ብዓመፅ ወይ ብምትላል ዝሰዓበ ስጋዊ ርክብ ጥንሲ ምስ ዘጋጥም ሳዕቤናቱ ኣብ ትሕቲ ዕድመ ዝኸበደን ዘይእረም ሰለሎን ይኸውን ጥንሲ
نعدل تمرتي نعدل مويان سراحن نتخقلو مرعان يقصي ناي سبات ممكح غيرو ناي وردت سمعت يفتر بحفشو تحت 18 عامات بفلاي دما تحت 16 عامات ملو أكلاو بقعتن بسلاتن سلازيهلوان تنسي بقبو كهناتن كمعبلن تعنو السمالة هتسان كولادن أتقا مخون يخل زي تدليت انسي نام منتسال سلازمرح منتسال تنسي ولا أبو خلاد دك آنسيو تعناو تقاماتن موتن زختلوكوان تخونه أبنا أشتو كم زبئس رديو حكمناوي مصنعتات منصال تنسي بفلاي كاب وقعو حكمنا وصاي كفصم كله مدميتي رخصي كفيلاوي منصال مقداد اكلات سرعه مفرن كابو حليفو دما موت كم زسعب يردو جبناو حقي نملصعه عمس تحت عدمان هصاناتن زياده خمس خبر زغبرو ابلع الاخلات دق انسيون زفصم عمس اقاليلو سلازريو ايكونن عمس ابلع الاخلات بعدماون كساب 10 عامات ما أسرتي زقطعن بحبرتسب نقصالي زقعب نوري مخانون فلوتيو كابو نابوغن نتحت عدمه بحلف دما كاب 15 عامات نتحتي وي ابصانات تحت 12 عامات مزفصم الزبل عليس تزرزرت صقمات وي قال خفالو سلازسعبيو ابتن قدايات راي زيكونه اب سدرا بيتنن اب تحبرتسب بحفشون زفطر سقاتن سلولونون بومتن اقاليلكا سلازي رايو لبب زي قطرا هصانات زفصم عمص قال اوانات اب عنكيل غربابتي اوشتي اب حدا سدرا بيت زنبرو سبات سلازفصم نسلام غربابتن نحدنت بيتسبن زرق مخانون كزنقع ايقبان بزيو دما حقي دك تبعتيوم استحت عدمه ابزهلوم محبراو ركبات زخبده قديتا زسكمومن قبن مزفصمو دما زخبده مقطعتي زوهابومن باقاتامي ناي زحتو خيتا تقسخ سجر زي قبا اب سراح زلو قبراو حقنا عنقص 589 بزعبا استخابده عمز كقلز كرلو نتحتي 15 قوالا نسيتي زعمته كساب 15 عمد صنع ما أسرتي كم زغطع أسفير والله اتستحاتت درت عدمه ناي زماطعت زي كندي مخانقن أي قلتنيو سلازت ما كاب 15 عمد عدمين كساب هتصانات كم زملكت كترقوم يكاليو عنكت 594 سقاور كب مستا 15 عمد عدمين وي مستصانات مزفتم كساب 5 عمد ما أسرتي كم زغطعيو حقيق زلو أبزون هتصانات زبلوكوان توسخه تحت 15 عمد عدمه نزركبا بعدمه أيفلالنيو زلعلم مقطعتي 5 عمد ما أسرتي أب عمد هتصاناتون مهاري مثلا سلاز دما تحت 15 عمد عدمون فللي تغيرلو أب لعل هتصانات نزفصم عمد نتتكبار زمطاطن مقطعتي كحققلو يقبا كاب عمدتات مصيهت حزبون بوليسن እዚ ድምፂ ፖሊስ ኤርትራ እዩ ኣገዳስነት ስነ ምግባር ኣብ ምህናፅ ጥዑይ ሕብረተሰብ ዝህልዎ ተራ ቀሊል ኣይኮነን ንሎም እምበር ኣብ መደብ ምክልኻል ገበን ነዚ ብዝምልከት ምስ ሓላፊ ስታፍ መፅናዕቲ ውጥንን ፖሊስ ኤርትራ ኮነሬል ኢልያስ ረድስ ዝተኻየደ ቃለ መሕተት ካልኣይን ናይ መወዳእታን ክፋሉ ስዒቡ ክቐርብ እዩ ናብ ኣዳላዊን ኣቕራቢዩን ኤርምያስ ኣስፋሃ زخبركم سمعتنا دمت بوليس إيرترا حبرتسب خطلهم زلو سنة مقبار كومون أمونغو محبراوي كبرتاتن سنة مقبار نزلو فللي متحس سنة مقبار زخطلو ألطاوي سعبينات بزملكت مسحلافي ستاف متنعتن وطنن بوليس إيرترا كولونيل إلاس رد إذا كارنيو على محتد قدما يكفالو أمنا إذا حلفة سومن مدبنا أغربنا لكم من بارنا زذكريون نلو مدبما كلاين موداتان كفالو قصيلنا نقربلكم أبقل تكالاسي أب سراحتنياتاتن لحلح مقصار زغبرلو بزغ بايتا رخيبهم أبزيد اللي قبنا زوافرو سراحتنياتات اللو مو مزيات حساب بالكانتاي تبلم أتحق 5 أنع مقباري محدرا خمزي صنع كمزي يسرح له مقباري
ምቁጽጻር ክግበር አለው ንብል ከለና مسؤول جمجام كجبرالله مالته كويس بتجمجام مسرت حجي تمزلوا حقافات يرأيو ترى نايتي مرحلنات قال لي لا يكون مالته ترى نايتي مرحلنات الله بتحدى وقام زخون السبكة مثلاً قديت أنا له كرم كزارب مثلاً قديت أنا له من يعطوا أمتي أما جمرة أصنيات حتى صحابتي تكلم نمتي الله ندو مسكات راح يكون وين خطنبرت راح يكون حزبنا من قصة تقلقل كم الله أنت فليت كا ناتي ناي رام زلكا كديتاوي كنت كملو على مسلمه تحبرت السبت هاجر ناي كل خاص لزخون الكا تزارب تخيلها مالتي اب حدا منغساو تكال كافشنا مغبار وصاي تريوتات يفصميم انتو يكو تاسقسا بالكان يركا غلغلنا ابنت ጉዳይ ካብ ዝረኽቦም ሰባት ህያብ ወይ ጉቦ መقبال ሚስጥር ምዝራው ወዘተ ከምዚኦም ዝኣመሰሉ ዘይሕጋዊ ተግባራት በኸመይ ምስ ዘይቁኑ ስነ ምግባር ወይ ማሕበራዊ ክብርታት ኣዛሚድና ክንሪኦም ንኽእል حقي سنة مقبار محبرة وخبري نتات إلكا زرعيو أيكونو التأساسيركا انت ريخي عم سؤال بكا تتوصعو بوليسي توصعو ممرحي توصدو سقوم تحت زيادة قبراو هون مالتي كل ما وشت بهالي اتنا هنريم أبناء بهالو كونتكست أو اتنا هنريم كنالنا مقصالنا نايت حبرة السبزو حسيم بملؤهم ديوم بهالي الكاهت زارب كلها هنا بهال حقه أكال بهالي اسم مقبار أكال بهالي محبرة وهورة أكال بهالي غالك نزارب نقول كيف صفحنا مالتي عجي كم زجرنا هنريم مالنا مثلا تحزانا بسلك بالقرب مالتي بس تعرفه قبو مبلع امنات مقدار مستير مزرع وزته بتحس جوانا وحكي جوانا وحكي هالصون مقبراتهم كمان استزغونا مالتي زين بمحضراو حق خصو رايكني هذا سب قبو باليوم تتكالك صح حالاتك محضراو ساجرك تعباب صايد خلنا حق له غبناو حقي يصعو اذن تياماناتيو نسو يقطع طرح يكون امهار كالوتك يقطو يمهارو مالتيو بزي عجبت غبناو حق خيد الله نبلو مالتيو بقول خا قدلسنا مغبار انت ابلشونا اتي حدث انت يتغبر دلو اتزغدده قدلت ناي سنة مقباري متحس محبراوي كبري عجيت من الصال قالوا بوتهم قلت حقها كل جزيتي ناي نقطع تروح صوت خلالو ماجي جي قبل مشروع حبر السبي نقول مراولاوي اكايدا ناي حبرة السبقة ينقفي نقول مات إذا خمسين نقول تخينا كل جزء أبرسي قبلني هاتن ذهلونا الرأي أتحكي زبلو نقبركم كلالنا كل جزء بحقن بتي أب حق سفير دولو أنا أصلا مخاطر أيد زازي حدث كان متحس حق ويقول لسنا مقبار ويكبر تحت مزفصل انتهي تقبط له حدا انت قدمت أسكو تقبار قبل مزغون أم ناس فرقي تقولي ويك أمنات تقديله تعملتي أمنات تقديله دومز دخلتسي أول كاورو حقوق مسوا علوت لما تعنا أمنات مقدار من بلادنا إن كان دومز كفري له حدا راح وقعت منقصي أبجبو يبجب خالص أبدو توتخينه إمنته قد الله مالتي هجيت اسلام مبارك ساعة كم دايم زلا على درجة تتحيس خمسنا نرئ لنا مالتي بزيم زيوم نقولنا حقوق صعهم توني أقدمت أسقو مالتي قلنا حقاقاتنا والله كود وفي تكس نايت تكلم مزت حسكها بو مسرت تقصها مالتي زين تصوم مرحيتات وخمس بلنا وحقاقات نتوم كبرتات نايت تكلم معقب حيلهم ساعة كندينا أنا استوهلنا ساعة كندي حيالات قبراوي عن زخون ممرحيتات أبتي تكال توم عرفتي يهنتو له حقي منسر كندري خلنا أتحقي ساعة كندي حيالنا منتنا هنا حقتات نترليو ساعة كندي يومنا هنا حقتات حيالات قبلنا نيهات أمكتا عبرة السبقة كبرتاتو نخحلو كخولو وزخولو إيش زول حتى خاتم ليش كل زي ما نسك ፖሊሳዊ ጎስጓስ ኣብ ምህናት ቁንዕ ስነ ምግባርን ማዕቃብ ማሕበራዊ ክብርታትን ዘለዎ ጽልዋ ብኸመይ ክግለጽ ይኽእል ሕጂት ንጥፈት ጎስጓስ ወላ ንበሎ ካልእ ዝኾነ ንጥፈት ናይ ፖሊስ ዝኾነ ፖሊስ ካብቲ ተልእኾ ናይቲ ትካል ካብ ተልእኾ ናይ ፖሊስ ዝጅምር ማለት እዩ ፖሊስ ኤርትራ ናቱ በብግዚኡ ስትራቴጂካዊ ውጥን ዘውፅኦ ኣሎ ኣብኡ ራእሎ ተልእኾታት ኣሎ ሽጥሓት ኣሎ ምስ ዝተኣሳሲርካ ዝረአ ማለት እዩ تلقوا بوليس إرترا بمسرة عنقد شاعتنا أسرة حجبنا وسرعة قبلن حتى كان مكذخالن مقلعني قبلن يحد كيتكها بيت فردي غريبك كم زقطعن نصهم كم زقطون كم زمهرن حبرة سبك أخبهم كم زمهرن دي كله تزكيات بوليس أوجوس أقدمك
قبل مكلخالي قدامي سراح ناي بوليس إرترا انتاي انتلكان قبل مكلخالي مالتي مكلخال قبل مالتك كبرتات كم زعقوا مقبار مالت يخونا زي قاب خمس ورد أخذ على وقتي أمونغولان أمونغ حزب دلو زنبنا تاينا نقول كم ينصبان كحيل تغين مكلا عقبا مالتك متحاس كبرتات كم زقطون حبرتسب كم زمهر له من مقبال مالتي أمنت كم سأل كان حادث سرقوي بيقول شو الناس تخصصه مرمير كان أخبار حق خص خمس مصر سلو بمقبال نبيت فرد خمس قطع تقبر زلها علام أنت يا خبرتات حلا يا مالت تقبلني يقطع كرم الله خنا ملكنا نابچونتو ملسالو مات كبرتات نمقال اب حتى حدغات نكاي تمصينا زغبر غسقاس وي بتماسسالوين مرحله تشكركرتي طوعيس لمغبراوي امرارها بتنقان كمز غبر نغبار كل غزي كمي غيري حدغاس نمغبار دمصي مسخيستي حازور ليش نمغبار كوي حلنا خلو كالو خالو سوات كيتو غد نبالي مال استراتيجيكاو طن ፖሊስ ኤርትራ አው በመስፋር ይትግበር ማለት እዩ አምነት ሽድሽተ ሸተታት አለው አራቲ ስትራቴጂካው ጥን አንተ ሀበን ሕጂ ምሕያት ህዝባው ተሳትፎ ነዛ ሸቶ ዚ ዓላማ ክብርታት ከምዚ ሕይነ ከምዚ ዕቀብን ምግባር ህዝቢ ተሳትፎ ከምዚ ዓንስ ንዋር ልሕግዘና ማለት እዩ ካለ ትግባሪ ሕጂ በመጽሐት ህዝብ ፖሊስን ዶዲዮ ድምጽ ፖሊስ ኤርትራን ዝካያድ ጎስጓስ ጋ ትሕሱ ኩሉን ተሪኢኻ ዕቃብ ክብርታት ኢልና ንወጽኦ ንኽእል ማለት እዩ አምነት ሳሜታት ገመን ቃልሁ አው ህዝብ መታ መረዳእታ ክወስድ ማለት እዩ ዝወፁ ኬዝስ ወይ ከዓ ጉዳይ ህዝብ መታ ክመሃር ኣለዎ ኩሉ ግዜ ተዘጋ ነየን ይኽእል ዘሎ ነቲ ዕላማ ይቀርብ هل ህዝብ ማሕበራዊ ጉጅሉ ጎስጓሳት ካብቲ ተሳሓተ ካብ ነውጣን ወላ ከመድበር ጀሚርካ ክሳብ ዝለዓለ ኣካል ናይቲ ፖሊስ بمصنعتي ببግዚኡ ጎስጓሳት ኣብ ህዝቢ ይካየድ እዩ እሱ ጥራሕ ደይኮነ ከዓ እቲ ርእይቶታት ናይ ህዝቢ ወይኒ እከብ ይግምገም እዚ ኩሉ እዚ ነቲ ዘለና ምስ ህዝብን ፖሊስን ዝምድና ንምሕያሉ ክብርታትና ንምዕቃብ ምዃኑ ክንግንዘቦ ከኣና ከም ሓደ ክቡር ስነ ምግባር ከይተቐሰ ክሓልፍ ዘይብሉ ህዝቢ ወዲቑ ዝረኸቦ ገንዘብን ንብረትን ብቐጻሊ ዝረክብ ምዃኑ እዚ መግለፂ ማሕበራዊ ክብሪ ኣካለ ከ በዚ ክንገልጾ ንኽእልና ማለት እዩ ፖሊስ ኤርትራ ሕጂ ነዚ ዝኸበረን ብቐጻሊ ክተባባዕ ዘለዎ ተግባር ቀጻሊ ኣድህቦ ወላ ትውጥኑ ይነስሩ ማለት እዩ ቃላሕ ከም ዘለዎ ግምገም ከም ዘለዎ ነዚ ዝምልከት እንታይ ክንገብር ኣለና ወይ ኣብቲ ገምጋምና ኹን ወላ ኣብቲ ነውፀውን ፈታት ናይ ትውጥን ንዛረበሉ ኢና ማለት እዩ ከምቲ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ዝግለጽ ህዝብን ፖሊስን ኢድን ጓንትን ወይ ድማ አንተ እንተወሳ ቢልካኻ ማይን ጸባን ኮይኖም የምሰርሑ ኣብዚ ተራስነ ምግባርን ማሕበራዊ ክብርታትን ብኸመይ ክግለጽ ይካል ኤርትራስ ምስ ካልኦት ሃገራት ምንጻር ዓዲ ሰላም እዩ ኣብድላይካ ኣብ ጎደናታት ትዘውር እዚ ርዱእ ነገር እዩ ቁጥር ፖሊስ ስለዝበዝሐ ይኮነን ቁጥር ፖሊስ ኣብዚ ሕካ ተከላኸሎ ገበን ኣዝዩ ውሑድ እዩ ቤዚክ መሰረታዊ ነገር እቶም ክብርታት ክሳዕ ክንደይ ይፈሓቁሉ ከመይ ጌርካ ክትዕቅቦም ማለት እዩ ስለዚ ብከምዚ ጌርና ክንሪኦ ክንክእል ኣለና ማለት እዚ ኣብ ቀጻሊ ነዚና ንሰርሓሉ ፖሊስ ኤርትራ ነዚኦም ክዕቀቡ እዩ ዝሰርሓሉ ጥራሕ ጨውነት ናይ ሕብረተሰብ ኩሉ ግዜ ክትከታተሎ ብዝተፈላለየ መልክዕ ከዓ ክትኩስኩሱን ፖሊስታት ክትወፅኣሉን ከም ዘለካ እዩ እዚ ገበነኛታት ብምትሕብባር ፖሊስን ሕብረተሰብን ክግቱ ከም ዘለዎም ክትገብር ክትክእል ኣለካ ኣብ ሓደጋ እንተ መፂእካ እውን መራሕቲ መካይን ክኽተልዎ ዘለዎም ስነ ምግባርካ ኩሉ ግዜ ከነስተውለሉን ክንፀውተሉን ኣለና ማለት እቶም መጥሓስ ሕግታት ትራፊክ ከይተረፈወይ ሕቶ ሕልና ማለት እዩ እቲ እቲ ሕልና እናፈኾሰ ኸይድ ስለ ዘሎ እዩ እቲ ናይ ምቁፃር ስራሓት ኣዋጅ ምውፃእኹን ولا بوليس ترافيك بمودات نتجبره إذا نعمل أما دم دمتا أبتو حبرتسب ونعت محبرة وخبرتات كم زحيو المقبار مجمريا كان دي أمام بوليس إرترا بوليس إرترا أتجبار حق ترى يكونه لذيك سمروا له خلاله مرالاو خبرتات كم قبو زحيو المقباروين كان سرحي مالتي ኮሎኔል ኤራስ ረዲ ንዘዳደና ሕቶታት መብረን ክትበና ብምጽናሕካ ብስም ሰማዕት ድምጽ ፖሊስ ከመስክነካ ደሊ ይغنيልና አና ነው አንኔ እዚ ድምጽ ፖሊስ ኤርትራ እዩ